بىسمىللاھىررەھمانىررەھىم. ئەسسالامۇ ئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلار. دىن ۋە ھايات ناملىق سۆھبەت پروگراممىمىزغا دىققەت ئېتىبارىڭلارنى بەرگىنىڭلارنى قىزغىن قارشى ئالىمىز. پروگراممىمىزنىڭ بۈگۈنكى بۆلۈمىدە شىئى ۋە خىرىستىيانلارنىڭكى خەتىرى ھەققىدە توختىلىمىز. مەن قېرىندىشىڭلار ئوبۇلقاسىم ئەھمەدى، پروگراممىمىزنىڭ بۈگۈنكى ئەزىز مېھمىنى ئۇستاز سىراجىدىن ھاجىم. سىراجىدىن ھاجىم، مۇشۇ بىر قانچە ھەپتىنىڭ ياقى مۇشۇ ئىجتىمائىي ئالاقە ئۇچۇر نېمىلىرىدە، ۋاسىتىلىرىدە بىزنىڭ ۋەتىنىمىزدە تارقىلىۋاتقان مۇشۇ شىئىلەرنىڭ تارقىلىۋاتقانلىقى، خىرىستىيانلارنىڭكى ھەرىكەت قىلىۋاتقانلىقى ھەققىدە نۇرغۇنلىغان ئۇچۇرلارنى كۆرۈۋاتىمىز ھەم بەزى قېرىنداشلىرىمىزدىن تەلەپمۇ كەلگەن بولدى، دەرھال مۇشۇنىڭغا بىر رەددىيە شەكلىدە بىر نەرسە بولغان بولسا دەپ. ئەمەلىيەتتە بىز چەت ئەلدە نۇرغۇنلىغان يىللارنى بېشىمىزدىن كەچۈرۈش جەريانىدا بۇ شىئىلەرنىڭكى، يەنى بىزنىڭ ۋەتەن تىلىمىزدىن بۇنى راپىز دەيدۇ، نەقەدەر رەزىللىكىنى كۆرۈۋاتىمىز ئەمدى. ئىلگىرىكى مۇشۇ ئەھلى سۈننە ۋەل جامائە ئۆلىمالىرى مۇشۇ ئىسلام دۇنياسىدا بۆلۈنۈش بولمىسۇن دەپ، بۇلار شۇنداق سەبرى قىلىپ، بۇلار ھەققىدە جىق ئىنساپ قىلىپ، بۇلارنىڭ ئەيىبلىرىنى يەپ كەلگەن بولسىمۇ، بۈگۈنكى كۈندە بۇنىڭ ئەپتى بەشىرىسى ئېچىلىۋاتىدۇ ئەمدى. بولۇپمۇ خىرىستىيانلارمۇ ھەم ئەمدى، ئىلگىرىمۇ خىرىستىيانلار بىزنىڭكى مۇشۇ دىيارىمىزدا نۇرغۇنلىغان ھەرىكەتلەرنى قىلغانكەن. مەرھۇم ئابدۇقادىر داموللانىڭ زامانلىرىدا ۋە ئۇنىڭدىن ئىلگىرىكى زامانلىرىدا. شۇ ۋاقىتتىكى ئۇستازلار ناھايىتى كۈچ چىقىرىپ، بۇلارنىڭكى رەددىيە بېرىپ، خەلقىمىزنى شۇنىڭ يامان خەتىرىدىن ساقلاپ كەلگەنكەن. بۈگۈنكى كۈندە ھازىر مۇشۇ يېڭىدىن مانا تېخى بىر ھەپتىنىڭ ياقى كۆرۈۋاتىمىز، ئايفونغا ئەپ ياساپ بۇلار ھازىر خىرىستىيانلار ئۆزىنىڭكى نېمىسىنى تارقىتىشقا ئۇرۇنۇۋاتىدۇ. بۇ ھەقتە بىر خەلقىمىزگە چۈشەنچە بەرگەن بولساق. قېنى، مەرھەمەت. ياخشى بولىدۇ. بىسمىللاھىررەھمانىررەھىم. ھەقىقەتەن بىزنىڭ خەلقىمىز پەخىرلىنىدىغان مۇقەددەس بىزنىڭ دىنىمىز، ئىسلام دىنى، 1000 يىللىق تارىخقا ئىگە، بەلكى 1000 يىلدىنمۇ يۇقىرى تارىختىن بېرى بىزنىڭ خەلقىمىز ئومۇمەن مۇسۇلمان. يەنە كېلىپ بۇ ئۇيغۇر مۇسۇلمانلىرىنىڭكى بىر ئالاھىدىلىكى، سۈننىي مەزھىپىگە ئېتىقاد قىلىدۇ. سۈننىي، ئەھلى سۈننە ۋەل جامائەگە ۋە ھەنەفىي مەزھىپىگە قوبۇل قىلىدۇ ئەمدى. بۇنىڭدا مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىدا بىر ئىختىلاپ يوق. ئەمما ئەمدى دىن دۈشمەنلىرى، مەيلى خىرىستىيانلار بولسۇن ۋە مەيلى شىئىلەر بولسۇن، ئەمدى بىزنىڭ ھېلىقىدەك خەلقىمىزنىڭ 60-70 يىللىق مۇستەملىكە تارىخىدا ئىسلامدىن يىراقلاشتۇرۇلغان، داۋاملىق دىننىڭ ھەقىقىي روھىدىن يىراق ياشىغان ئىسمى مۇسۇلمان، ئەمما ئىسلامنىڭ ھەقىقىي ماھىيىتىدىن يىراقلاشتۇرۇشقا ئۇرۇنۇپ كېلىنىۋاتقان بىر جامائەت بولغاچقا، مەيلى خىرىستىيانلار بولسۇن، مەيلى بۇ ھازىرقى شىئى رافىزە دەپ ئاتىلىدىغان شىئىلەر بولسۇن، بىزنىڭ خەلقىمىزنىڭ قەلبىنى ئۇتۇش ۋە ئۆزىنىڭ دىنلىرىنى، مەزھەپلىرىنى تارقىتىش ئۈچۈن ئۇزۇن بىر جىق تىرىشچانلىق كۆرسىتىپ كەلگەن. بۇندىن 100 يىل، 150 يىل بۇرۇنمۇ ھېلىقىدەك مىسسىيونېرلار خىرىستىيان دىنىنى تارقىتىشقا ناھايىتى كۆپ تىرىشچانلىق كۆرسەتكەن، دوختۇرخانىلارنى ياسىغان، مەتبەئەلەرنى قۇرغان ۋە ئىنسانلارنى ھەر تەرەپتىن ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن ئۇلارنى ئۆزىگە تارتىش ئۈچۈن تىرىشقان بولسىمۇ، لېكىن بىز مۇسۇلمانلارنىڭكى ئېتىقادىنىڭ كۈچلۈكلۈكى، ئىمانىنىڭ كۈچلۈكلۈكى، مۇسۇلماندارچىلىقتىكى ھەقىقىي بىر مۇسۇلمانلىقىنى ئىسپاتلاپ، مىسسىيونېرلارنىمۇ بۇ خىرىستىيان دىنىنى ئۆز ۋاقتىدىمۇ رەت قىلغان، قوبۇل قىلمىغان. يەنى شۇنچە كۆپ تىرىشچانلىق بىلەنمۇ بىزنىڭ خەلقىمىزدىن بىر بارماققا سانىغۇچىدەك خىرىستىيان مۇرىتلىرى ياكى خىرىستىيان دىنىنى قوبۇل قىلغانلارنى ئۇچراتقىلى بولمايتتى. ھازىرمۇ يوق دېيەرلىك. ئەمما شۇنداق بولسىمۇ ئەمدى ھەر خىل تىرىشچانلىقلارنى قىلىۋاتىدۇ. ئەينى ئەھۋال شىئىلەردە كۆرۈنۈۋاتىدۇ. ئەمدى بىز بىلىپ ۋەتەندە گەرچە بەزى بۇ ئىسمائىلىي، ئۇ بۇ تاجىكلار ئوتتۇرىدا بەزى شىئى مەزھىپى بولسىمۇ، شىئى دىنى. ئەمما بۇ ھەقىقىي شىئىلەرنىڭ ماھىيىتىدىن، ئۇلارنىڭ ئەمەلىيىتىدىن يىراق بىر ياشىغان ئادەملەر. ئەمما ئەمدى يېقىن بىرى، خۇسۇسەن بۇ 10 يىل، 15 يىل جەريانىدا ئىران بىزنىڭ ۋەتەندىكى خەلقىمىزنىڭ ھازىرقى ئەھۋالى، مۇستەملىكىدىكى ئەھۋالى ۋە دۈشمەننىڭ بىزنىڭ خەلقىمىزنى جاھىل قالدۇرۇش، دىنسىزلاشتۇرۇش ۋە بۆلۈش، ئىتتىپاقسىزلىققا سەۋەب بولىدىغان ئىشلارنى ھە دەپ ئوتتۇرىغا چىقىرغانلىقى ئۈچۈن بۇنىڭدىن پايدىلىنىپ بۇ بوشلۇقتىن، مەسىلەن، ئىراننىڭ ھەر ئىككى رەئىسى، بۇندىن بۇرۇنقى رەفسەنجانى دەيمىز، ئۇندىن كېيىنكى خاتەمى، خاتىمىمۇ، مەسىلەن، 2000-يىلى 6-ئاي جەريانىدا قەشقەرگە كېلىپ، قەشقەردە ھېيتگاھدا جۈمە نامىزىنى ئوقۇشقا شەرت قويۇپ بېرىپتىكەن خىتايغا قىلغان سەپىرىدە. ئۇندىن بۇرۇن رەفسەنجانىمۇ شۇنداق قىلغان. شۇ مەزگىللەردە ئەمدى بىزنىڭ خەلقىمىز بۇ شىئىلەرنىمۇ بىزگە ئوخشاش بىر مۇسۇلمان، ئۇلارنىڭ ئايرىم بىر مەزھەپ بولسىمۇ، لېكىن مۇسۇلمان جامائىتى دەپ بىلەتتى. ئەمما ئۇ شۇ بوشلۇقتىن پايدىلىنىپ، ھېلىقىدەك مۇسۇلمانلار بىلەن ھېسداشلىق قىلغانلىقى، بىر دۆلەت رەئىسىنىڭ بىزنىڭ ۋەتىنىمىزگە كېلىپ ھېيتگاھدا جۈمە نامىزى ئوقۇغانلىقى ئۇلارغا ناھايىتى بەك ئىلھام بولغاندەك. ئەمما بىر تەرەپتىن بۇ ھىزبۇللانىڭ ئىسلام داۋاسى قىلىش، پەلەستىن خەلقىنىڭ قانۇنلۇق ھەق-ھوقۇقىنى مۇداپىئە قىلىش، ئىسرائىلغا قارشى جەڭ ئېلان قىلىشتەك بەزى تۇتقان پوزىتسىيەلىرى بىزنىڭ مۇسۇلمانلارنى ئالداپ كەلگەن. ۋاي، بۇ شىئىلەر، بۇ ھەقىقىي مۇسۇلمانلار مۇشۇ ئىكەن دەپ. ئەمما بۇ ئالدىنىش ئەھۋاللىرى ھەممىسى سۈرىيەدە تامامەن ۋەيران بولدى. يەنى سۈرىيەدە زالىم بەششار ھاكىمىيىتىنى قوللاپ، ھازىر 200 مىڭدىن ئارتۇق ئادەمنىڭ ئۆلۈشىگە سەۋەب بولغان بىر ئۇرۇشتا ئىران، ھىزبۇللا، پۈتۈن دۇنيادىكى شىئىلەر شۇ زالىمغا شېرىك بولۇپ، مۇسۇلمانلارنى، ئەھلى سۈننە ۋەل جامائەنى ئۆلتۈرۈشتە ئىشبىرلىكى قىلىۋالغان. ئانداق بولغاندىكىن بىزنىڭ ئەلۋەتتە مۇسۇلمان قېرىنداشلىرىمىزمۇ بۇ شىئىلەرنىڭ، رافىزىلەرنىڭ بىز مۇسۇلمانلارغا، ئەھلى سۈننە ۋەل جامائەگە نەقەدەر ئۆچتىكى، يەنى قولىدىن كەلسە ھايات قويماسلىققا تىرىشىدىغانلىقىنى كۆرۈۋاتىمىز. ئەمدى ھازىرقى سىلى دېگەندەك يېقىندىن بېرى بۇ ئىجتىمائىي تور ئالاقىلىرىدە شىئىلەرنىڭ ۋەتەندە قىلىۋاتقان بەزى پائالىيەتلىرى، ھۈسەينى دىنىي پائالىيەتلىرى ۋە شۇنداق شىئىلەرنىڭ مەدرىسىلىرى، دەرسخانىلىرىنىڭ كۆرۈنۈشلىرى تارقالدى. گەرچە بۇ بىزنىڭ خەلقىمىز بۇنى قوبۇل قىلمىسىمۇ، لېكىن ئىران ھېلىقىدەك 10 نەچچە يىلدىن بېرى تىرىشچانلىق كۆرسىتىپ، بىزنىڭ ۋەتەن بىلەن مۇناسىۋەتنى قويۇقلاشتۇرۇپ، ئىرانلارغا ئوقۇغۇچىلارنى ئېچىقىپ، ئوقۇتۇپ، تەربىيەلەپ، بىر قەدەر ھەرىكەت ئېلىپ بارغانلىقى بىز خەلقىمىزدە ئەلۋەتتە بىر سىلكىنىش پەيدا قىلدى ۋە قىلىدۇ بۇندىن كېيىنمۇ. ئەلۋەتتە بۇ شىئىلەرنىڭ خەتىرىنى بىلىش لازىم. ئەمدى شىئىلەرنىڭ خەتىرى دېسەك، بۇ شىئىلەر بىر شىئە مەزھىپى دەيمىز. ئەمما ئەمەلىيەتتە بۇلارنىڭ يېقىن بىرى سۈرىيەدىكىدىن باشقىمۇ ئەمدى ئەقىدە مەسىلىسىدىمۇ ناھايىتى چوڭ خەتەرلىك مەسىلىلەر بار. مەسىلەن، بۇ شىئىلەر بىزنىڭ بۈيۈك ساھابىلىرىمىزدىن ئەبۇ بەكرى رازىياللاھۇ ئەنھۇ، ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ ئەنھۇ، سەييىدىنا ئائىشە رازىياللاھۇ ئەنھانى تامامەن قەبىھ سۆزلەر بىلەن تىللاپ ھاقارەتلەيدۇ ئەمدى. ئۇنى بىر مۇقەددەس، ئۇلۇغ ساھابىلار ئەمەس، بەلكى دۈشمەن سۈپىتىدە كۆرگەن ئەھۋاللار بولىدۇ. ھەتتا ئىراندا ھېلىقىدەك بۇ ئۆمەر رازىياللاھۇ ئەنھۇنى ئۆلتۈرگەن ئەبۇ لۇئلۇئ ئەل مەجۇسىنىڭ قەبرىسىنى تاۋاپ قىلىدىكەن، زىيارەت قىلىشىدىكەن. بۇ دەرىجىدە مۇسۇلمانلارنىڭ ئەڭ مۇھىم بولغان ئىشلىرىغا، ئالاھىدە ئورۇنلىرىغا قارىتا بىز مۇسۇلمانلار بىلەن ئۇلارنىڭ ئەقىدىدە چوڭ مەسىلە چىققاندىكىن، ئەلۋەتتە بۇلارنىڭ ئىسلامغا، مۇسۇلمانلارغا قارشى ئىكەنلىكى كۆرۈلىدۇ. بۇ يەردە مەن گەپ قىستۇراي. ئەقىدە مەسىلىسىدە زاتەن بۇ رافىزىلەرنىڭكى ئەقىدىلىرى ئاجايىپ قورقۇنچلۇق ئەمدى. ئەمدى يۇقىرىدا دېگەندىكىدەك بۇ ئەھلى سۈننە ۋەل جامائە ئۆلىمالىرى جىق ئىنساپ قىلىپ، مۇشۇ ئىسلام دۇنياسىدا ئەمدى ئىسلامنى چۈشەنمىگەنلەر ئۇ شىئىلەرنىمۇ ئىسلامنىڭ بىر نېمىسى دەپ، ئەزاسى دەپ چۈشەنگەندىكىن، بۆلۈنۈش بولمىسۇن، ئۇرۇش جېدەل چىقمىسۇن دەپ جىق سەبرى قىلىپ كەلگەنكەن. بۇنىڭ ئېتىقادلىرى ئادەمنى قورقۇتقۇدەك دەرىجىدە ئەمدى. ھەتتا ساھابىلەرنىمۇ كاپىر ئېتىقاد قىلىدۇ، كاپىرغا چىقىرىدىكەن ساھابىنى. بولۇپمۇ بۇ سىياسىي جەھەتتىكى رەزىللىك ئەمدى ئۇنىڭكى. بۇ ھەزرىتى ئۆمەر ئىبن خەتتابنىڭ دەۋرىدە شۇ ئىران پارسلارنىڭ ھاكىمىيىتى يىقىلغانكەندە. شۇڭا ھەزرىتى ئۆمەر ئىبن خەتتابقا سىياسىي جەھەتتىمۇ شۇنداق ئۆچكى، شۇ ئاشۇ ئۆمەر ئىبن خەتتاب رازىياللاھۇ ئەنھۇنى شېھىت قىلغان بەتبەختنىڭكى قەبرىسى ناھايىتى بەك ئۇلۇغ ئورۇن، مازارنىڭ ئورنىدا تاۋاپ قىلىنىدىكەن بۈگۈنكى كۈندە. يەنە بىر ئەمدى مۇنداق قارىساق، بۇ پۈتۈن مۇشۇ ئىسلامنى پەتھى قىلغان دۆلەتلەرنى ئازاد قىلغان نېمىلەرنىڭ ھەممىنى تىللايدىكەن بۇلار. تارىختا بۇ ئۆزى بىر يەرنى ئازاد قىلىپ باقمىغان، ئىسلام دۇنياسىغا ھەسسە قوشۇپ باقمىغان بۇلار. ئەمدى تېگىدىن يەنىمۇ ئىچكىرىلەپ قالغاندا، بۇلارنىڭكى ئاشۇ نېمىلىرى، تۇتۇپ ماڭغان يوللىرى، سىياسەت نېمىلىرىنىڭ ھەممىسى يەھۇدىيلارغا چېتىشلىق بولىدىكەن. يەنى ئاغزىدا تاشقى كۆرۈنۈشتە بۇلار يەھۇدلار بىلەن بىر رىقابەتتە دۈشمەنلىشىۋاتقاندەك كۆرۈنگەن بىلەن، ئىچكى جەھەتتە ئىسلامنىڭ زىيىنىغا يەھۇدلار بىلەن داۋاملىق ئىتتىپاق تۈزۈشلۈك بۇلار. ئۈستەلدە بىر ئەمدى. بۇ تەرەپلىرىنى شۇڭا بەزى بىزنىڭ ھازىرقى ۋەتەندىكى ياشلىرىمىزغا ئېچىپ بېرىش ناھايىتى مۇھىم دەپ قارىدۇق. ئەمدى بۇ بىز، بۇ يەھۇدىيلار، نېمە، خىرىستىيان، نېمىنىڭكى، بۇ شىئىلەرنىڭ، رافىزلارنىڭكى ئەقىدە بارىسىدا نەچچە سائەتلىك دەرس قىلساقمۇ توختاپ تۈگىمەيدۇ ئەمدى. پەقەت بىز بۇ دەرسىمىزدە بىر ئىشارەت قىلىش، بەزى مەسىلىلەرنى يورۇتۇپ بېرىش بىلەن كۇپايىلىنىمىز. چۈنكى كۆرگۈچىلەرنىڭ مالال بولۇپ قېلىشىنى ئىزدىمەيمىز. ئەمدى بۇلارنىڭكى ئەل مۇھىم، بىزنىڭ ئەجدادلىرىمىز، ئىلگىرىكى ئۇستازلارمۇ بۇلارنىڭكى شۇ يەردە تارقىلىشى نېمىسىگە ناھايىتى جىق كۈچ چىقىرىپ، خەلقىمىزنى بىر ئەھلى سۈننە ۋەل جامائە ئەقىدىسىدە ساقلاپ كەلگەن. ھازىرقى ئۆلىمالارنىڭكى، ھازىرقى مۇسۇلمانلارنىڭكى مەسئۇلىيىتىمىزمۇ خەلقىمىزنى ئەھلى سۈننە ۋەل جامائە ئەقىدىسىنىڭ ئۈستىگە ساقلاپ، بۇ شىئىلەرنىڭكى چىرىپ كېتىشتىن ياشلارنى توسۇش. ئەمدى ھازىر ئەمەلىيەتتە خەلقئارا سىياسەتمۇ شۇكەن. بىز نۇرغۇنلىغان دۆلەتلەرنى كۆردۈم مەن. ھەققە، ھەق بولغان ئىسلامغا دۇنيا ھەممىسى قارشى تۇرىدىكەن. ئاشۇنداق يولدىن چەتنەپ چىقىپ كەتكەن مەزھەپلەرگە، يوللارغا ھەممە دۆلەت ئىشىك ئېچىپ بېرىدىكەن. چۈنكى بىر ئايەت كەرىم دەيدۇ، دىننىڭ دۈشمەنلىرى ئىسلام دىنىنىڭكى ئەۋج بولۇشىنى، شۇنداق بىدئەتلىشىپ كېتىشىنى، خۇراپاتلىشىشنى ئىزدەيدۇ دەيدۇ. شۇ ئارقىلىق ئىسلامنىڭكى غەلىبە قىلىپ كېتىشىنىڭ ئالدىنى توسالايدىكەن-دە. شۇڭا ھەر خىل پىرقىلەرگە يول بەرگەن. بۈگۈنكى كۈندىمۇ ئەمدى ساغلام ئىسلام، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ يولى، ئىسلام يولى چەكلىنىگلىك، مۇشۇنداق خىرىستىيانلارنىڭ تەشۋىقاتلىرى، مۇشۇنداق رافىزىلارنىڭكى مەكتەپلىرى، تەشۋىقاتلىرى، پائالىيەتلىرىگە شارائىت ھازىرلىنىغلىق. بىزنىڭ ۋەتەننىڭ ئىچىدىمۇ شۇ، چەت ئەلدە، سىرتلاردىمۇ كۆرۈۋاتىمىز. بۇنىڭدىن مۇسۇلمانلار ناھايىتى ئاگاھ بولۇشى كېرەككەن ئەمدى. بۇ مەسىلىدە، يەنى خۇسۇسەن بۇ شىئى مەسىلىسىدە بىزنىڭ ئۆلىمالىرىدىنمۇ، ئىلگىرىكى ئۆلىمالىرىدىن، مەسىلەن، مۇشۇ مۇسا جارۇللا دېگەن تاتار ئالىم بۇ شىئىلەرنىڭ ھەققىدە ئىزدىنىپ، ھەتتا ئىرانغا بېرىپ، مەخسۇس بىر كىتاب يازغان، بۇ ئادەمنىڭ كىتابى بار. مەن بۇ شىئىلەر ئۈستىدە ئىزدىنىپ، شىئى مۇسۇلمانلار بىلەن بۇ ئەھلى سۈننە ۋەل جامائە مۇسۇلمانلىرى ئوتتۇرىدا بىر بىرلىك ئورنىتىشقا، يېقىنلاشتۇرۇشقا تىرىشىپ كۆردۈم. لېكىن ئۇ كىتابنىڭ مەزمۇنىدا ئاساسەن بۇلارنىڭ ئەقىدىسىدە ناھايىتى چوڭ مەسىلە باركەن. بۇ ئەھلى سۈننە ۋەل جامائە بىلەن ھېچقايسى تەرەپتىن يېقىنلاشمايدىكەن. بۇلارنىڭكى پۈتۈن كۈچى بىلەن ئەھلى سۈننە ۋەل جامائەگە، مۇسۇلمانلارغا ئۆچمەنلىك، ئاداۋەت ۋە دۈشمەنلىك مەيدانىدا تۇرىدىغانلىقىنى ھېس قىلىپ، ھەم بۇ كىتابنى يېزىشقا مەجبۇر بولدۇم دېگەن. يېقىنقى زاماندىمۇ ئەمدى مۇشۇ ئىسلام ئۆلىمالىرىدىن مۇسۇلمانلارنىڭ بىرلىكىنى ساقلاپ قېلىش يولىدا، ئەمدى بۇ شىئىلىمۇ ئۆزىنى مۇسۇلمان دەيدۇ، ئەھلى قىبلە، ھەج قىلىدۇ، ئۆمرە قىلىدۇ ۋە يەنى مۇسۇلمانلاردىن سانايدۇ ئۆزىنى. لېكىن ئەمەلىيەتتە مۇشۇنداق مەسىلە دېگەندەك مەيلى دىنىي مەيداندا بولسۇن ياكى سىياسىي مەيداندا بولسۇن، ھەقىقىي ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ مۇسۇلمانلارنىڭ مەيدانىدا تۇرغىنى يوق ئەمدى. داۋاملىق شۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ زىددىغا سىياسىي مەيداندا بولسۇن ۋە ئەسكەرىي مەيداندىمۇ ئەمدى باشتا دەپ ئۆتكەندەك، سۈرىيەدىكى بۇلارنىڭ قىلمىشلىرى، ھەرىكەتلىرى ھازىر ئەمەلىي ئوچۇق مىسالكى، بۇلاردىن بىز مۇسۇلمانلارغا، بىز ئەھلى سۈننە ۋەل جامائەگە ھېچقاچان ياخشىلىق كەلمەيدىغانلىقى ئېنىق. بىزنىڭ ۋەتەندىكى ياشلىرىمىز بۇ سۈرىيەدىكى شىئىلەرنىڭ، رافىزىنىڭ ۋەھشىيلىكىنى ئىسپاتلايدىغان ۋىدېئولارنى يا كۆرەلدى، كۆرەلمەيدۇ جىقلا. شۇنداق. بۇنىڭ مۇشۇ سۈرىيە ئۇرۇش جەريانىدا كىچىك بالىلار، ئاياللار، مۇشۇ ئادەملەرگە بولۇۋاتقان شۇ قىيناشلىرىنى كۆرسە، رافىزغا يەنە بىر قېتىم ھۆ بولىدۇ خەلقىمىز. تارىختىمۇ زاتەن رافىزنى خەلقىمىز ئوبدان چۈشىنىپ كەلگەن. بىزنىڭ يۇرتلىرىمىزدا رافىزنى ناھايىتى، بۇ شىئىنى رافىز دەپ يامان كۆرەتتى. ئەمدى بىلمىدۇق، مۇشۇ يېقىنقى مەزگىللەردە مەلۇم شۇ ئەھلى سۈننە ۋەل جامائە بىزنىڭ ۋەتەندىكى مۇسۇلمانلارنىڭ بىرلىكىگە قارشى سۇيىقەستلەرنىڭ تۈپەيلىدىن بۇلارغا بىر ئاز شارائىت يارىتىلىپ، بۇلار بىر ئاز كۈچىيىپ، نۇرغۇنلىغان ياشلار ئىرانغا چىقىپ تەربىيەلىنىپ، ئاۋۋال ئوقۇش پۈتتۈرۈپ بېرىپ، ۋەتەندە بەزى پائالىيەتلەرنى قىلغان چېغى. بولمىسا بۇلار ئەمدى بۇ ناھايىتى رەزىل ئادەم، شىئىلەرنىڭكى ھېلىقىدەك سىياسىي مەيدانى ئەزەلدىن ئېنىقتى. ھېلىقىدەك شىئىلەر ئىران ئاساسىدا، ھىزبۇللا ئاساسىدا ئامېرىكىغا قارشى ۋە ئىسرائىلغا قارشى دەيدىغان. شوئار بار. ئەمما ۋاھالەنكى تارىختىن بېرى مەيلى ھىزبۇللا بولسۇن، مەيلى ئىران بولسۇن، نە ئامېرىكىغا، نە ئىسرائىلىيەگە قارشى ھېچقانداق بىر پاي ئوق ئاتماقلىق. بولغان ئەھۋالمۇ مەيلى 2006دىكى لىۋان ئىسرائىلىيە توقۇنۇشىدىمۇ پەقەتلا ئىسرائىلىيە ھۇجۇم قىلدى. ئۇلار ئۆزىنى مۇداپىئە قىلغان بولدى. ئەمەلىيەتتە ئىسرائىلغا قارشى ھېچقانداق ھۇجۇم قىلماقلىق. ئامېرىكىنى دۈشمەن دەيدۇ، ئامېرىكىگە ئۆلەم دەپ شوئار توۋلايدۇ. ئامېرىكا بىلەن ئىچكى جەھەتتىن ئىشبىرلىك قىلىدۇ. بىر پۈتۈن نېمىدە، بۇ ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ قوراللىق جامائەتلەر ئامېرىكىنىڭ نەزىرىدىمۇ، ئىسرائىلنىڭ نەزىرىدىمۇ تېررورلۇق قارا تىزىملىككە كىرگۈزگۈلۈك. بۇ شىئىلەر، بۇ ھىزبۇللانىڭ داۋاملىق قورالى بىلەن ھەرىكەت قىلىدۇ. بۇلار قارا تىزىملىك ئىرھاب، تېررورلۇق تىزىملىكى خۇسۇسەن ئەمدى بۇ سۈرىيەدە ئەمدى بۇلار ھەقىقىي ئەت بېشى ئېچىلغان، سۈرىيەدىكى بولغان مەسىلە، جېدەل پەقەتلا زالىم دىكتاتور ھاكىمىيەت بىلەن ئەركىنلىك خالايدىغان خەلق ئوتتۇرىدىكى كۈرەش. بۇ ھېچقانداق بىر سۈننىي شىئى توقۇنۇشى بىلەن مۇناسىۋەت يوقتى. ئەمما ئەمدى بۇ بەششار ھاكىمىيىتى پەقەتلا مۇشۇ شىئىلەر بىلەن ئەھلى سۈننە ۋەل جامائەگە قارشى ئىشبىرلىكى قىلغانلىقى ۋە بۇ ئۆزى ئەلەۋى بولغانلىقى ئۈچۈنلا، بۇ ئەلەۋىمۇ ئەمدى شۇ ئۆزىنى بىر شىئىلەرنىڭ بىر تۈرى دەپ، ئۇ رەسمىي پۈتۈن ئۆلىمالار كاپىرلىققا ھۆكۈم چىقارغان بىر فىرقە، ئەلەۋى فىرقىسى. يەنى مۇشۇ فىرقىنى مۇداپىئە قىلىش ئۈچۈن ھازىر ئۇلار بىز ھېلىقىدەك ئوتتۇرا شەرقتە تەكفىرىيلەر، ۋەھھابىيلەر، سەلەفىيلەر، ئۇنىڭ بۇنىڭ جىھادىيلارنىڭ خەتىرىدىن مۇداپىئە قىلىش ئۈچۈن بىز سۈرىيەدە بەششار بىلەن بىرگە ئۇرۇشقا كىردۇق دەيدۇ. ۋاھالەنكى، بۇ ھەممىسى زۇلۇمغا قارشى بولۇۋاتقان بىر ھەققانىي كۈرەش. بۇ ھەققانىي كۈرەشتە ئىماننىڭ ئەڭ ئاجىزى پەقەتلا بۇنىڭغا قارىتا ئۆزۈڭنى بىر چەتكە ئېلىپ، بۇ ئىشقا ئوتتۇرىغا كىرمەسلىكىڭ لازىمدى. ھازىر بۇ ھىزبۇللانىڭ ئىراننىڭ ئاشكارا دۇنياغا ئېلان قىلىپ تۇرۇپ ئەسكەر كىرگۈزۈشى، بىر دۆلەتنىڭ دۆلەت پۈتۈنلۈكىگىمۇ قارشى، دىپلوماتىك ساھەدىمۇ، بۇ سىياسىي مەيداندىمۇ ھەممە ئىشتا بۇ زىت. ئەمما بۇنىڭغا قارىتا ئەمدى سۈرىيەنى تامامەن ۋەيران قىلىش ئۈچۈن، بەششار ھاكىمىيىتىنىڭ يىقىلماسلىقى ئۈچۈن مەيلى غەرب، ئامېرىكا، ئىران، ئىسرائىل ھەممىسى بىرلىشىپ، ھازىر مۇسۇلمانلارنىڭ زىددىغا بىر مەيدان قۇرۇپ تۇرۇۋاتىدۇ ئەمدى. ۋاھالەنكى، ئىنشائاللا بۇ سۈرىيەدىكى ئۇرۇش ئەلبەتتە يەنە شۇ ھەقىقىي مۇسۇلمانلارنىڭ، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭ، ئېزىلگەن مۇسۇلمانلارنىڭ مەنپەئەتى ئۈچۈن بولىدىغانلىقى ئېنىق. ھازىرقى سۈرىيە ئىنقىلابى مەغلۇپ بولغىنى يوق، كۈندىن-كۈنگە غەلىبە قىلىۋاتىدۇ. بەششار ھاكىمىيىتى بولسۇن، بۇ ھىزبۇللا بولسۇن، ئىراننىڭ ئەسكەرلىرى بولسۇن، بۇ ئىراقنىڭ شىئىلىرى بولسۇن، ھەممىسىگە قارىتا بۇ قوراللىق ھەرىكەت كۈندىن-كۈنگە تەرەققىي قىلىپ مېڭىڭلىق، مەغلۇبىيەتكە ئۇچرىماقلىق. ئىنشائاللا، بۇنىڭ غەلىبىسى، سۈرىيەنىڭ غەلىبىسى، ھازىر پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلارنىڭ غەلىبىسى بولۇشى لازىم. ئەمما بىزنىڭ ۋەتەندىكى خەلقىمىز بۇ زادى شىئىلەرنىڭ، بۇ رافىزىلەرنىڭ ئەھلى سۈننە ۋەل جامائەگە، مۇسۇلمانلىققا قارىتا نەقەدەر ئۆچمەنلىك، ئاداۋەت مەيدانىدا تۇرغانلىقىنى ياخشى بىلىشى لازىم ۋە شىئىلەرنىڭ قىلىۋاتقان ھەرىكەتلىرى، مەيلى دىنىي جەھەتتىن بولسۇن ۋە سىياسىي جەھەتتىن بولسۇن، بۇ ھەرىكەتلىرىگە ئەلبەتتە چەك قويۇشى، بۇنىڭغا قاراپ تۇرماسلىقى، خۇسۇسەن ئۆلىمالار ۋە ياخشى ئەقىللىق كىشىلەر بۇلارنىڭكى خەتىرىنى ئەلبەتتە بىلىشى لازىم. ئاللا رازى بولسۇن. ئەمدى يەنە مۇشۇ خىرىستىيانلارنىڭكى ھازىر بۇلار كىتابلار چىقىرىش، ھەر خىل سىدىلارنى تارقىتىش، يۇقىرىدا دېگەندىكىدەك بۇلار تېلېفونلارغا ئەپ ياساش ئارقىلىق ئۆزىنىڭكى بۇ تەشۋىقاتىنى كۈچەيتىۋاتقانلىقى مەلۇم. بۇ ھەقتە بىر ياشلىرىمىزغا چۈشەنچە بەرگەن بولسىلا. بۇ خىرىستىيانلارمۇ باشتا دەپ ئۆتكەندەك بىر نەچچە يۈز يىللىق تارىخى بار بىزنىڭ ۋەتەندە. ھەتتا شۇ 100 يىل بۇرۇنمۇ مەخسۇس مەتبەئەلەرنى ياساپ بىزنىڭ ۋەتەندە، ئىنجىلنى بېسىپ، تارقىتىپ، مۇشۇ كونا چاغاتاي تىللىرىدا قىلغان ھەرىكەتلىرى بولغان. ئەمما خەلقىمىز بۇ خىرىستىيان دىنىنى قەتئىي قوبۇل قىلمىغان. بۇندىن كېيىنمۇ قوبۇل قىلمايدۇ. ئەمما قىلمايدۇ دەپ ئولتۇرۇشنىڭ بىزگە ھەقىقىي خەتەر. نېمىشقا دېسە، ئۇلار داۋاملىق مەيلى ئىقتىسادىي جەھەتتىن بولسۇن ۋە سىياسىي جەھەتتىن بولسۇن، ئۆزىدە بار ئەۋزەللىكنىڭ ھەممىسىدىن پايدىلىنىپ ھەرىكەت قىلىۋاتىدۇ. ئۇلاردا ئىقتىساد كۆپ. بىزنىڭ خەلقىمىزنىڭ ئىقتىسادىي ئەھۋالى تۆۋەن بولغاچقا، يەنە بىر تەرەپتىن ھېلىقىدەك ھاكىمىيەتنىڭ زالىملىقى، ناچارلىقى، ھەقىقىي مۇسۇلمانلارغا، ئىسلامىي ھاياتقا تامامەن چەك قويىدۇ. ۋە شۇنىڭغا ئوخشىغان خىرىستىيان بولسۇن، رافىزىلار بولسۇن، بۇلارنىڭ ئىمكانى، ھەرىكەتلىرىگە ئەركىن دەرۋازىنى ئېچىۋاتىدۇ. شۇ ئېچىپ بېرىگلىك ئەمدى ھازىرغا قەدەر. شۇ پۇرسەتلەردىن پايدىلىنىپ، بۇلار خەلقىمىزنىڭ ئوتتۇرىدىكى بىرلىكىنى، ئىسلامىي ئەقىدىسىنى، ھەقىقىي مۇسۇلمانلارنىڭ ئوتتۇرىدا بىر پىتنە پەيدا قىلىشقا ئۇرۇنۇۋاتقانلىقى ئېنىق. شۇنىڭ ئۈچۈن خەلقىمىز، خۇسۇسەن ياشلار، دىندارلار ۋە ئومۇمىي خەلق زادى بۇ 1000 يىللىق ئىسلام دىنىنى مۇستەھكەم ساقلىشى، ئۆزىنىڭ بۇ دىنىغا ئىگە چىقىشى ۋە بۇ دىننى بۇزىدىغان ۋە مۇسۇلمانلارنىڭ بىرلىكىنى بۇزىدىغان ھەر قانداق بىر پىكىر، ئىدىيە، تەشكىلات ۋە جامائەتلەرنىڭ بىزنىڭ ۋەتەنگە سىڭىپ كىرىشىنىڭ ئالدىنى ئېلىشى لازىم. بۇنىڭغا قارىتا پۈتۈن خەلق مەسئۇل دەپ قارايمەن. ئەلۋەتتە، مۇشۇ ئافرىقا قىتئەلىرىدىمۇ بەزى خىرىستىيانلارنىڭكى ۋەھشىيلىكلىرىنى ۋىدېئولاردا تارقاۋاتىدۇ، كۆرۈۋاتىمىز. شۇ يەردىن بىچارە ئافرىقا قىتئەلىرىدە بەزى تەرەپتىكى خىرىستىيانلار سىڭىپ چىگەنكەن، بىر بۆلىكىدە مۇسۇلمانلار ياشايدىكەن. بۇ خىرىستىيانلار ناھايىتى رەزىللىك بىلەن ۋەھشىي ئۇسۇلدا. ھازىر ئوتتۇرا ئافرىقىدىكى خىرىستىيانلارنىڭ مۇسۇلمانلارغا قارشى قىلىۋاتقان جىنايەتلىرىنى بۇ ئىنسانىيەت تارىخىدا بولۇپ باقمىغان جىنايەتنى قىلىۋېتىۋاتىدۇ ئەمدى. ئوتتۇرا ئافرىقىدا مۇسۇلمانلارغا قارشى ھەقىقىي ئىرقىي قىرغىنچىلىق ئېلىپ بېرىلغان، 10 مىڭدىن ئارتۇق ئادەمنى ئۆلتۈرۈۋېلىك ئەمدى. 1 مىليوندىن ئارتۇق ئادەم ئۆزىنىڭ يۇرتىدىن پالىنىغلىق. يەنى ھازىرمۇ ھەر قانداق بىر مۇسۇلماننى تاپقان يەردە، تۇتقان يەردە ئومۇمىي شەكىلدە ئۆلتۈرىدىغان، ئۇنىڭغا زىيانكەشلىك قىلىدىغان ئىشلار كۆرۈلۈۋاتىدۇ. شۇڭا مۇشۇ ئەھۋاللاردىنمۇ بىزنىڭ خەلقلىرىمىز، ياشلىرىمىز خەۋەر تېپىشى كېرەك. بۇ خىرىستىيانلارنىڭكى نېمىسىگىمۇ سەل قارىماسلىقىمىز لازىم. ئەل مۇھىم بىزنىڭكى خەلقىمىز ئاتا-بوۋىمىزدىن تارتىپ ئەھلى سۈننە ۋەل جامائە ئەقىدىسىدە مۇستەھكەم تۇرۇپ كەلگەن. چوقۇم مۇشۇ يولىمىز ئۈستىمىزدە چىڭ تۇرۇشىمىز كېرەك ۋە بۇنىڭدىن كېيىنمۇ مۇشۇ ئەھلى سۈننە ۋەل جامائە ئەقىدىسىدە مۇستەھكەم تۇرۇشقا بىز خىزمەت قىلىش ئۆلىمالىرىدىن بولغان تەۋسىيىمىز، ئىلتىماسىمىز شۇ بولۇشى كېرەك. ھۆرمەتلىك قېرىنداشلار، پروگراممىمىزنى بۇ يەردە ئاخىرلاشتۇرىمىز. پروگراممىمىزغا دىققەت ئېتىبارىڭلارنى بەرگىنىڭلارغا رەھمەت ئېيتىمىز. پروگراممىمىزنى سۈرەتكە ئېلىش ۋە تور تارقىتىش خىزمەتلىرىنى قىلىپ كېلىۋاتقان بۇرادىرىمىز ئاردىجانغا رەھمىتىمىزنى ئېيتىش بىلەن بۇ پروگراممىمىزنى بۇ يەردە سىلەر بىلەن خوشلىشىمىز. خەير خوش سالامەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.